ئەوش جەوی هۆڵەندا 2026، حوتی مانگ، 7/1/2026، هولندا. شوف الثلج، ما شاء الله تبارك الرحمن، ما شاء الله. الثلج هواي زوزو أبارد، يمكن ما تظهر زين بالكاميرا، بس يعني هواي تنزل. كاميرا باش درناچێت. ساعة 8:40 الصبح. شايف الجو؟ 8:40 بيانية. يلا خلينا نسكر هذا اخينا. ما شاء الله.